بسم اللہ الرحمن الرحیم مکہ فانی مکی آنی عزت تیرا ابد تیرا مکہ فانی مکی آنی عزت تیرا ابد تیرا خدا کا آخری پیغام ہے تو جا تو ہے نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فقد قال الله تعالى في القرآن المجيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه. جناب صدر اور عزیز ساتھیوں، آج کی